بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انشاءاللہ تعالی مرچی ما دوچے قریشی ءَ ہوں مروارد والا، سک باز سمپل اور آسان ایشی دوچگ۔ درستاں چہ پیسر ما وتی سیچن ءَ ادا مان کنیں اور اے طریقہ ءَ لوپ ءِ توکا ما ایشی ءَ گدا وتیگا مور کنیں۔ پہ سیچن ءِ توکا ما مان کنیں پنچ دانہ مروارد۔ اے بیتاں پنچ دانہ مروارد، یک، دو، سئے، چار، پنچ۔ ایشاں ما سیچن ءِ توکا چہ چو کشیں۔ اے طریقہ چہ، اے طریقہ ما وتی چین ءَ بنائینیں۔ طریقہ ما وتی ڈکا جنیں ادا۔ اور اے سیچن ءِ سرا ما تاب دئیں اور ادا چہ چو کشنیں۔ اور ادا چہ چو مہری کنیں۔ اے طریقہ ءَ بیتیں مئے مروارد۔ ایشی ءَ چہ بعد ما اے بندیک ءَ چو اے کپ ءَ دستا کنیں اور ادا چہ اے طریقہ ءَ ما ڈکا جنیں اور ادا چہ چو کشیں سیچن ءَ۔ اے مروارد ءِ سربرا ما یک بندیکے چو ایر کنیں۔ اے طریقہ ءَ۔ اے طریقہ چہ مروارد ءِ سرا یک بندیکے چو ایر بی۔ ایشی ءَ چہ بعد پدا دگہ یک بندیکے ما مروارد ءِ سرا ہمے طریقہ ءَ ایر کنگ لوٹاں۔ طریقہ چہ پدا چو سیچن ءِ توکا مان کنیں اور اے کپا بریں۔ ءَ برزے بندیک چے کدینے، ایشی ءَ ہوں ما بالکل ہما کد کنیں تاکہ دوئیں ہم برابر بہ بنت۔ ایش اے طریقہ، اے طریقہ کہ ما کت، ایشی ءَ چہ بعد اے بندیک ءَ ما پدا زہ ءِ حساب ءَ دوچاں کنیں، سیچن ءَ دیما دیاں کنیں اور ایشی ءَ اے طریقہ ءَ دوچاں کناں کنیں۔ اے طریقہ مطلب وتی سیچن ءَ بندیک ءَ دیما دئیں اور ایشی ءَ دوچیں۔ اے طریقہ۔ تو اے طریقہ ما ہمینچکا دوچینیں تاکہ اے مروارد گولئی برسیت۔ ما پنچ مروارد مان کتا، بس یک مرواردی گولئی ءَ تک ما کائیں رسیں۔ آئی ءَ چہ بعد پدا ما چی کنیں؟ گڑا بچاریں۔ اے طریقہ ایشی نا ادا کہ ما اتکے رستیں انچکا تکے۔ ایشی ءَ بعد ما اے طریقہ سیچن ءِ ڈکا جنیں۔ نی ما ادا چہ بلے اے مروارد ءَ پدا توکا مان کنیں گو۔ اے طریقہ چہ سمجھا اتک نا؟ ایشی چہ بعد اے بندیکاں زیریں چو دوچاں کنیں، مطلب زہ ءِ حسابا کناں کنیں، انچو کہ ما ہا کتگ اتاں، تی بندیکا دیما دیاں کنیں۔ اے حسابا باز سمپل اور آسان ایں۔ ایشی زہ ءِ حسابا ما بنائیناں کنیں۔ چہ دیما دئیں بندیکا سیچن ءَ ڈک جناں کنیں۔ اے طریقہ۔ اے طریقہ اے کہ ما ڈک جا، نی پدا سیچن ءَ دیما دئیں بندیک ءَ، اے مروارد ءِ توکا چہ پدا کشنی۔ اے طریقہ۔ ایشی چہ بعد پدا ہمے طریقہ، ایشی توکا ما وتی سیچن ءَ ڈک جناں کنیں۔ بندیک ءَ دیما دیاں کنیں اور اے بندیک ءِ توکا چہ سیچن ءَ ڈک جناں کنیں۔ اے طریقہ، اے طریقہ، پدا ایشی توکا، ایشی بعد پدا ایشی توکا۔ نی تا کہ اے مروارد بیتیں، ایشی قد ءَ برسیتیں۔ چاریں، اے مروارد بالکل ہمشی قدا ایں۔ ایشی بعد ایشی توکا چہ ڈکا ما مان کنیں اور ادا کشیں۔ اے طریقہ۔ ایشی چہ بعد پدا ایشی توکا بعد پدا ہمے طریقہ۔ ایشی بعد پدا ہمے طریقہ۔ نی ایشی توکا چہ ما ایشیا گوازیناں کنیں، آراں کنیں۔ ایشی بعد پدا اے مروارد توکا چہ ڈک جنینی۔ اے طریقہ۔ ایشی بعد بچی مئے ہی لاسٹ والا۔ نی ہی لاسٹ والا ہوں ہمے طریقہ ءَ ما زہاں ڈک جناں کنیں ایشی ءَ۔ طریقہ۔ اے طریقہ۔ پدا اے طریقہ۔ تاکہ ادا چہ کمپلیٹ بی۔ اے طریقہ۔ ادا چہ کمپلیٹ بیت، ایشی پدا کملکے اے کپا ما مروارد گوما، گدے گوما اٹیچ کنیں۔ اے طریقہ۔ ایشی چہ بعد دگہ پنچ مروارد پدا ہمے طریقہ ما ایشی مان کنیں۔ ایشی پدا پنچ مروارد ما مان کتا۔ نی اے پنچیں مروارداں پدا ہمے طریقہ ما چشکائی ءَ ادا ڈک جنیں، مہر کنیں۔ کہ مہر کتاں، پدا ہمے طریقہ ءَ ادا چہ ڈکا ما زیریں، اے کپکائیں۔ انچو کہ اے ڈک ما اے کپا ہارت، پدا اے کپا چہ گندے ما دگہ ڈکی زو۔ پدا اے ڈکا ہوں ادا کاریں، دوئیناں یک برابر کنیں۔ اے طریقہ ما دوئیں یک برابر کتاں اور ایشی ءَ پدا ہمے طریقہ ءَ ما دوچاں کنیں، رواں کنیں، گندے ما آ دوچاں کتگا۔ گڑا ایشی قریشی مطلب اے وڑا بنان بیتے، ما درست اے طریقہ ءَ دوچان کنیں۔ پوریں سریگ کنارہ ہمے طریقہ ءَ بنان بی۔ ما امید کناں کہ شمارا دوست بی، اگاں دوست بی گڑا دعائیں توکا یاد بکنے۔ وتی باز باز خیال بدارے، لوگ مردمانی خیال بدارے، ٹیم سر بورے اور ٹیم سر بوپسے۔ اللہ میار۔